السلام عليكم ورحمة الله وبركاته، معكم هو كيت حنجة قناة لعبة Next Day، لعبة survivor جديدة وتوها نازلة على Steam و early access للحين. اللعبة روسية على ما اعتقد، ومعاي اخوي حبيبي الدوز، تلقون قناته في ال description اذا تعطون دوز. السج الدوز، تلقون قناته في ال description موجودة، وتلقون سناب شاتي موجود. يلا هذه دعايات كلها. تلقوا قناة هوك في ال description كمان. يلا حلوين. زين الحين اللعبة الجديدة مثل اي لعبه survival، مو مثل اي لعبه survival، اللعبة هذه غريبة وتشبه ما تشبه، يعني ناس تقول DayZ تشبه هذا، هي زومبي، الموضوع فيه زومبي بس شنو جديد يعني. جديد ايوه، توها طازة، توها نازله. ايه امس امس نازله صح، بس هم ما يعرفون شنو الموضوع. اللعبة كانت على green light اللي على Steam green light، وكانت يعني ادعموها الناس عشان تنزل اللعبة هذه، واللعبة حلوة تونا جربناها انا دوز وحلوه. خلينا ندخل الحين room 14 عشان بس يشوفون الناس، لان اكثر ناس سافروا. يلا يلا شوف في ناس كثير. Hello my friend. Hello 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 my friend. Hello. What you doing? Friends, I not have friends. تعال تعال اشياء اي والله موجودة، الحق يدوز ترى موجودة اشياءنا. ايه please translate what's mean this in English. What mean this in English? Shop. Shop. البس البس شغلاتك. You can save your items this empty file or so. Okay okay. كف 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 كف. كف عند ام سلاح. حطينا الموسيقى. شوف عنده M 16، شوف طالع. ايه. تعال دوز واحد قاعد يدق عود هنا. قاعد يدق جيتار هنا. شوف شوف اوف اوف. ايه. Shit man. دوز العب. انا وينك؟ وينك؟ اللي قاعد يدق هذا انا. هذا مو انسان. الا انسان شو؟ هاي صرت دفة، شلون سويته؟ لا مو انسان يا ولد. تطبخ اللحم الحق. اما ايوه اصبر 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 اصبر. لا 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 قاعد ياكل غبي، لا ياكل الني. ما عليك حيموت. طيب طبخت انا. اي والله طبخت. تعال ما معي والله، انا اكلت ني. والله ما في مشكلة. تعال ندعس ندعس سلاحنا ذا الخايب. يا عمي راح يذبحنا. دقيقة. حرف ال E، حرف ال E تشيك على السلاح، يعني تفتح تطالع طلقاتك كم. اوه يعني تطالع اذا في طلقات ولا لا. ال R هي تعشي. نروح عند المهمة هذيك اللي ب 400 متر هناك. روح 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 معك. الحين خليني اشرح بس شوي عن اللعبة. الحين مثل ما تشوفون هني يا شباب، لو تفتحون الخريطة، لو تفتح خريطة دوز تلقى ال map اللي هذا هو مكان ال safe zone. حلو؟ وفي عندنا مهمات نسويها يعني برا المكان هذا، يعني هذا منطقة امان يجمعون فيه الناس. شوف ويبيعون في منطقة civilian هنا. Civilian مواطنين. ايه اللي على اليمين. لا لا احنا مكاننا ابعد من هناك. بنروح له. في منطقة بعيدة مرة اسمها Looters. لا هذا حق القادحين، احنا مو قاعدين. انا اتوقع الناس اللي هني اللي موجودين في safe zone راح يذبحونا انا ودوز يعني، بس احنا راح نتفاهم معاهم. حيسوي target، حيجي ورانا. انا شفت بال single player دوز، انا رحت المكان هذاك، والمكان هذاك لقيت فيه شنو؟ لقيت مدينة كاملة، يعني تاخذ فيها اشياء وتاخذ loot وتاخذ فيها جواب. خرجنا من ال safe zone. اي الحين خرجنا، يعني احتمال تجيك طلقه يمين طلقه يسار. هذا البيت اللي قدامنا على اليمين فيه اشياء. انا قبل كم عندك طلقه انت؟ طلقات؟ 50. كفو. شوف البيت هذا مفتش. ها Okay تلاقيه ملوت. راح في غاز، اول مرة اشوف غاز. Oh shit هنا مليان ناس. ايه ملوت قاعد تصدق. تمشى تمشى دور. يلا يلا. في شنطة لقيته. هذا الكبر مالتك ولا اكبر؟ ما ادري والله، اخذته اظن نفس حقي. هذا انت. خلينا نشوف البيت يمكن. اوه. يعني في سيارة هناك، اسمع سيارة. راح صندوق، تعال. اوف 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 اوف، تعال تعال، الحق الحق البيت اللي على يمينك، ها؟ أوه. في زومبي في اللعبة؟ اي في. اجل مشكلة. لقيت لي رجال ماخذين اغراضه. دقيقة، نفتش. هذا ميت. ادري، لقيت لي جنطة اشياء، خلنا احطها. خذ رصاص. رصاص أنا. أوه. دقيقة دوس، خلي الجنطة هذه، باخذها. دقيقة. رصاص وين رايح؟ كذي تبدل اغراضك يا سلام. لا انا حسبته انا اشيلها ذي، طلعت احطها. اوكي. طيب. يا ابني ترى لاعبي بيموت من هذا. من شنو؟ ما في مويه. تعال تعال، عندي ماي، تعال. ايش هذا؟ في شيء هنا. تعال تعال على اليمين. لا لا. في شيء حطيته في وجهي طالع. شو ايش هذا؟ فلاش، إيه، تعال تعال شوف. تعال بعطيك ماي هنا. خذ اللبس هذا، استر نفسك. خذ الماي. اوكي. هذا لقيته وين؟ هنا؟ لا، اخذته من الجنطة. Recycled plastic can use في water storage. هذه نظيفة؟ اي ما عليك ما عليك، ايه. الطابق الثاني صعدته. هذا دليل ان في ناس يذبحون هنا، يعني دير بالك يدوس. يب. اوه، اوه، في واحد. اوه، هذا انا. صدمتني، لا بغير لبسك. هذا انا. صرقعتني يا ولد. اهدى من كذا. نروح المهمة نحاش. امشي خلاص، ما لا. في. على. اما تعشيك طلقة. اي، surrender. I'm sorry my friend. شوف في احد. ما عندي شيء، ما عندي شيء. تعال، تعال، خلينا نكمل. قلت خليني نربط. I'm sorry my friend. صرقعنا، في احد يوقف كذي؟ انا ايش نقعد نعشق على كل طلقه؟ مثلا راح نموت. اجل لازم نجيبها headshot على طول. إيه، خذ اشياء سريعه. ايوه، ايش الاشياء هذه؟ هذه مالت المهمه ضروريه، ها؟ في شيء هنا كيف هذا؟ ايه. يلا يلا، امشي امشي. يلا يلا. نبي نرد سريع، ها، عشان لا تضيع علينا المهمة. ليش تضيع هي؟ لا، عشان يمكن واحد يذبحنا نضيع المهمة ولا شيء. أخذت ال skill تصدق؟ أو ارتفع ال skill من عنده. كيف ارتفع ال skill؟ ما أدري، بين من تحت اليسار وأن ارتفع فيه. إيه، نسيت أقول لكم بعد في اللعبة سكلات يعني. في حركات. دقيقة، skill إيش؟ عليك أحمر. عليك أحمر ليش؟ ما أدري، ما أعرف كيف استوي friend. شكلك لأنك ذبحت. أنا علي أحمر. yep. لأن ذبحنا. looter، اسمك looter. إيه. في واحد على اليمين. وين؟ shit man. عشق، ورا، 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 ورا. لا تموت. اي my friend. My friend. ارمى. دقيقة. ايه خرا. ارمى، ما يموت، يخرب بيت شكله. في واحد ثاني قاعد يرمي. لا. ما يموت. نحاش. هذا هو. اصبر. هاي. في واحد ثاني. اوه، رمي صح. shit. وينه؟ اوه. My friend, I'm friendly, I'm friend, I'm friendly, my friend. بندج نفسه. والله هذول ملغمين يا عمي، مستحيل. ذبحوك انت. ايه، شكله انه مو friend، هم خضر. شفت انت الكلام؟ shit. احنا خضر طلعنا مين؟ looter. ذبحونا. لا طلع على looter، حنا مو ال looter اللي يبحث عن الاغراض، ايش ما killer. لا لا لا، لحظة لحظه، ودون مكان بعيد، وين ودوك؟ المهم ما راحت يا ولد. ها، المكان هذا مو مكان safe zone. وين ودوك انت؟ افتح خريطة. safe zone. safe zone؟ انا مو safe zone، ودون تدري وين؟ عند المكان الاحمر. اما إيه. looter انت. looter. انت ذبحته، انا ما ذبحته. كلبونا طلع looter ولا انا صرت مجرم يعني؟ زين فسخوني الحين، ما عندي ولا شيء. انا حتى ما عندي ولد، كيف اجي لك؟ انت بعيد مرة يا ولد. بعيد حيل والله. ال looter محترمين اكثر من ادريك. ايش فرق بال looter يعني؟ ايش هو؟ هني ما في safe zone، فهمت؟ المكان اللي قطان فيه ما في safe zone، يعني عادي يذبحني هنا. وين رايحين ذولا؟ بسحب عليهم انا. بجي لك انت، ما انا في ال looter، بجي لك. انا بجي لك بعد، احاول. وصلت هاي كاك هذا انت، انا يمينك. ايوه. تعال تعال خلنا. وقف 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 وقف. في شيء لقيت انا. سوي لك هذا friend. دقيقة بس خلينا نفتش سريع. كيف يا ولد؟ عندك طلقات؟ عندك شيء؟ عندك طلقات؟ ما عندي، خلنا شيء، ما عندي شيء. تعال كاك سلاح زين هذا. معليش يا ولد. شلون شلون؟ بي بي. بي سلندر مفرين. كان من جد خليناه زي كذا. قلت لك سيبه. وين بقى؟ طلقات ما في يا ولد. بس اخذ الاشياء هذه، بطاط ولا شنو. تعال تعال تعال. تعال نضيف friend عندي. ابي المهمة خلصت ولا ما خلصت؟ لازم كنا نسويها. كيف في glitch ات؟ افتك. أيوة. يلا اضغط W. يلا. ايوه. بس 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 بس. عشان نضيف اضغط B. عشان نضيف B، ها؟ yep. B كذاب، B مو هذا، P ها؟ B الثانية B، ايوه. آه. لا والله جو ال survivor هذا الجو. اوف في صندوق هنا. اوف اوف. موت انا على الاشياء. oh shit، وراك وراك وراك. My friend! I'm Slender! I'm Slender, my friend! Hey! Hey! I'm Slender! I'm Slender! I'm Slender! Okay, surrender, surrender. Okay. What? Look. I'm Slender! I'm sorry, why you kill me? oh shit.